Salam alaikum. Bonjour, bonsoir, frères et sœurs. Inch'Allah قال راكم بخير وبصحة والهنا، وعيد استقلال سعيد عليكم إن شاء الله، ويعود على الجزائريين إن شاء الله دائما بالفرح والخير والهنا والعافية. Je viens pour une vidéo, j'espère que ça va pas durer plus de 5 minutes, j'espère, Khawti, parce que je vais juste quelque chose que je viens de tamponner avec, et j'ai envie de parler, j'ai envie de... هذه صورة مخودة comment dire البارح 5 جويلية البارح في باريس. هادو des Algériens qui ont fait sortir le drapeau في نهار 5 juillet في فرنسا. عندها عبرة، عندها حاجة. Pour moi personnellement c'est quelque chose de lever le drapeau algérien un jour de 5 juillet en France. Vous le comprenez, ils sont partout, ils sont là les Algériens الفحولة. ومن هاد اللي لا بيرسون هادوما اللي داروا هذا مقاوم كبير، ما واحد ما من الفحولة ولا وحده من الفحولة، المهم تاوعنا اللي راحت فولي lever le drapeau algérien ولا il voulait lever le drapeau algérien نهار 5 juillet في باريس. C'est très beau, c'est très beau, c'est très beau, c'est joli quand même. On n'a pas besoin de 5 juillet ou là, mais c'était une consécration très belle pour lever le drapeau algérien tout autour du monde, à peu près comme ça. هذه هي مصور هنايا في باريس كما نعيطلو هذايا لو بوت فيراي باريزيان. ها مصور لي زالجيريان، هاهم جزائريين. هاد لا بيرسون qui a eu c'est pas une idée, cette initiative d'aller dans على باليش واش اسمها البلاصة هادي l'étoile ou c'est pas ولا il y a une photo de l'Arc de Triomphe et certains autres endroits. غير جبد العلام plutôt de la personne هادية، غير جبدت العلام ما فهمتش منين جاو les Algériens، منين خرجوا les Algériens de partout de prendre une photo avec le drapeau un jour d'indépendance algérienne, un jour de 5 juillet. C'est très très beau. راني جايكم الحكاية هذه c'est beau, mais ce qui nous c'est ارجعوا. هاهم مزيريين كاع حبوا يتصوروا بالاعلام، وهذيك تاع اوني بلا اوني بارتو في باريس في الماريكان في بارتو. سي لو غامور بور لو بيي. راك تشوفوا هادوما ناس ما نعرفهمش، ان شاء الله يسمحوا لنا درنا تصاورهم، مي شعرفكم هكذايا. هاهم ليك جزائريين، هاي ليك شو شحال شابه هادية وقيلة طفيلة مع باباها داير. C'est très très beau, un 5 juillet, les Algériens sont partout, il y avait un gala. La personne a dit, elle voulait faire cette photo-là, d'être algérienne ou algérien devant être en France, je suis algérienne et je lève mon drapeau algérien un jour de 5 juillet. Ok. يحكي قال لك ما عرفش كيفاش جاو les Algériens كيفاش خرجوا on voulait embrasser ce drapeau, le toucher, une journée pareille. الله أكبر عليكم يا جزائريين ويا جزائريات. ما عليناش jusqu'à là tout est bien. Et pourquoi pas moi par hasard دركا j'ai pas de photo, je peux pas faire de photo parce qu'à la base ils sortent les pages direct, donc تفهموني تصورتي les pages direct ou ça sera dans leur droit. تربدوا ورا الباجات تاع حشيشه كيما راكم دوكا تسمعوني، روحوا ضربوا دورا الباجات تاع حشيشه نقش. وكان ماشي كيما نقول انا راني نهضر على القران، العلم تاع الجزائر راه قدامي هكذايا جور بور موا سي ان ليفر دو ريليجيون ولا كومبروني لو كون فو فولي، سي لا ميم شوز بور موا. ماشي نطيح له دركايا هكذايا تروحوا لاباج تاعو qu'est-ce qu'il a fait le monsieur une journée de 5 juillet à part les c'est pas الخبث والطحين
il me dit que je suis un Algérien. تقعدوا بالرب تاعي هنايا. Un jour de Saint Juillet, le monsieur, qu'est-ce qu'il fait? Il est parti au cimetière prendre des photos auprès de la tombe de Edith Piaf. Il y a, je sais pas, il y a notre colonel, je sais pas qui, des gens d'historique. ما تاتا ما حشمتش يا طحان بن طحان يا ولد الطحان حنا يا الراس الخامجه يا البيدي يا الصلغاس. هم لي زالجيريان هم في باريس ثاني هم في باريس هم في باريس رفدوا العلام كدا تصوروا به ومن بعد ضرب بارازار هكذا ضرب طلع على الخبيث هذاك سيغ سا باج فيسبوك. لو مسيو إلي بارتي بروندر دي فوتو راه معطين ما كاش الجيريان با جو بو دير دي مليون d'Algériens ils ont sur le page Facebook je parle اللي ما دارش العلم تاع الجزائر ولا ان امبلام الجيريان سبيسيالمون جوست du 4 au 5 juillet au 6 juillet يديروه من بعد يدير البوست اللي من بعد. Il y a pas un Algérien qui l'a pas fait. Ben c'est partout, même des blogs خاطي البوليتيك كدايا موسيقى كدا ما ملهيه جو كوني با مال دو بلوغ هكذايا يقصروا ولا دي باج كدا ما كاش اللي ما رفتش علام ولا سي لا تيلي زاد دوكا ايزون تروفي واسمو هذيك كومون دي سكي سباس اون ايجيبت بوغ الومي الفتنه تاني والخبط تاعهم وتاع حماريت الحمار بالحمار تقول تحكم الرب تاعو تعرفوا شنو بوحده للوجه مخ تاعو طرطق هو في رب الحيط. دي جون كي ميريت سا دين ربي هنايا ما تنيغوسيش مع دين الراسه تاعو هذا. Il vient, il te vient sur sa page Facebook, qu'est-ce qu'il a fait le 5 juillet? Il est parti au cimetière se recueillir sur la tombe de Edith Piaf, d'autres visages, d'autres noms de colonel Flani. Mais ما تقعدوش بالرب يا خاوتي. نقول لك حاجه حرمت عليكم الجزائر يا ربك من عندنا دخلوا ما قال تدخلوا لايروبور ولا زعما على باليش كيفاش راكم ديروا مي حرمت عليكم الجزائر نهار تتلاقاو معنا هكذا في الطريق هذيك الساعه نهار تلاقاو معنا في الطريق عرفوا بلي هذيك تاع حرمت عليكم الجزائر وانتم ما غلطتوا جيتوا سي تو جي با انفي ترو غولي لا هذا ما كان سيتي جوست كالكو شوز كيما كو جو فولي بارلي هذا ما كان. السلام عليكم تحياتي لكم يا الفحولة ويا الفحلات تهلاو في البلاد وتهلاو في روحكم والسلام عليكم وتحيا الجزائر. المجد والخلود للشهداء الأبرار.